اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. رتله روي القلب من نفحاته كالماء يروي له. الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. هي كان إنسان دبر جرا سورة بقرة خيستي وأنا مرة دي من قبل. تلك آيات الكتاب. إسين تن آيات كتابات قرآن باني. آيات الكتاب آيات قرآنات قرآن خم. تلك آيات الكتاب الحكيم كتابة حكماك أب. إفكيس كتاب حكماك أبو حكما جبدو أغيماك أب سنيج 5 سنة كرام. هدى ورحمة للمحسنين. اسمكم برك أتيلو داتاج إنيوف رحمة تاماس ورغاري دلقيف رحمة تاج. آيان نخوني مالتات أتيلو أما لي رحمة نماتاتي جن عالم أفهم جتو ورغاري دلقي دبي تولج خغاري دلقي خت دلقي وان ربي بوست خدلق قرآن خيست وان ربي اتي يامت خدلق والرسول اتي يامت خدلق جت سنيفك أتيلو تهاج إن وري محسن توتخن محسن توتخن ور دلقا غاري دلق ور أفانينس غاري دلقي دلقا دانس يهجي دانس غاري دلقي. الذين يقيمون الصلاة سانوان ور صلاة ساني دابتا مال وان الرابر بادم قوتت يرود أت بؤر صلاة هندي صلاة دركم صلاة كان هند ور غرتي دابتني صلاة سنيفك أجلو تهاج. ويؤتون الزكاة ور زكاة خنة أما السنيفك أجلو تهاج. إيه محسن توني سن إين إيه القرآن نيك أجلو تهوف رحمة تون سن إين محسن تون محسن توني سن إين ور صلاة رابود جاء صلاة قوتو أت وان سلا بربادم هندان دابتي يرو إيجتي إيه هندسا إيجتي بقرة ولاغاسا قوتتي دركما صلاة خبهي ورمز أكسمت زكاة ساني خنتين زكاة هوريوان دركما زكاة راخنتون تاي ساني راخ زكاة خنتين ورت خنتون برباچ ساني خنتين زكاة مالغا ورينا مان مالغا ذا زكيا في إيه ميتا في زكيا في ميترت دركما تاي وان ساني رالمان رمكراب أمس ويلدا سدين قال في لوني في رأي ولا لين كيس جرا لونو قاجي مجامس لين كيس مجرا أكس مماس وان دا چرابهوس وان دا چرابهو غربو أمدي أكس مقامشين قافي دخنين لين جلمدي أما اللي قامو خدابن كنا مدان مدان سمال تمرا في زبيب خنا الراس كبافة جد ورخن من سني خخن ورخن بربادم سني خخن جد. وهم بالآخرة هم يوقنون. إسان وان سنبرقوا يا خاف ور أمنوا خاف مت خاف ما جرا يعني ورت أمن جد جا سنقرتي خاف ما جرا قالت قال فما نمني وان دلقتنا الرتيتي وقد وانا سد دلق نوري الرد دلقي ويان سني رفاق ويان دين ويان قالتا خجان سن سن قالت قال فما يعني ور أمن جد خدوكو أم سني جد ندفتس ندقوم سني وانا ست دلاغان غلطة غلفماني يجوت تور أمانوج إيه إنسان وسنيت محسن توتا جامعي إيه أولئك أرمي كسيسون ورب فاي جنتان كيسا قام وري غاري دلو ور صلاة غوتته صلاة زكاة خنته akkasumas guyyaa boodaa sanittis amanan isaan suni alaa huda min rabbihim qaceelloo irra jiran jechuudha. Qaceelloo rabbii san irra jiranii waan silaa irraa barbaadamu san irra jiran jechuudha. Amananiiti itti dalagan jechuudha. Qaceelloo Rabbii ifa Rabbii kitaabni kun nama ifa namaa ta'a nuura namaa ta'a sanirra jiran. وأولئك ورمي كثير هم المفلحون بل إسانمات ملكا وراجا دنيا في آخرة ورمي كثيرا إسانمات ملكا وراجا دنيا في آخرة درا في ودتي إسانمات ملكا وراجا. ومن الناس من يشتري لهو الحديث نمران جراج من يشتري نما بتوجر لهو الحديث وان قرتي نما شاغلات معنان كم وربته جراج وانما شاغل طاعة رب الرا وانما هيوس ايه قد جعل رب الرا خنما قرتي هيوس خناجر خيسي بتوجراج نادر بن الحارث مؤن جنين ايه مالي قرني خيتي لا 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 قبري قبرتي قبرتي انتو يوغا خي نمني توكو محمد تي امني isiisan fidee nyaachisi obaasi nama kana nyaachisi obaasi akkasitti wayidifadhuu jedhan kanaan shaagalii jedhan qaateet isiin qaraawaan sanga wayidifattee shaagaltee jechuudha nama shaagalu meeshaa isiin itti taphattuuf biteef kanaa caalaa waan Muhammad namaan jedhu sanirra kanaa caalaa amantii nama silaa amantii deemu akkasitti isiisanii meeshaa qopheessee kanaatu gaariidha waan Muhammad isiniin jiru irra hunu kanaa gaarii jee akkasii nama hiwasaa jira. Kana bituu jira amantii tanarraa nama shaagaludha. Xaa'aa Rabbii kanarraa nama hiwasudha. Akkanaa jira. Liyudilla akka jallisuuf an sabiilillah karaa Rabbiirraa akka nama jallisuuf jechuudha. Karaa xaa'aa Rabbii kanarraa akka nama jallisuuf. Maal karaa qajeelloodhaa akka jallisuuf karaa jallina karaa lubbuun feetuu sanii كان مجلس يدل عن سبيل الله بغير علم بكم ساملت ويتخذها خراسا كقول هزوا إشناء خراتي تبتها قول خرا ربي خنيني اتبونيتي مال قولا نمني جلس خراقة أولوسن رأيت خر آيات ربي خناني قولا إشناء قول عسات قولا كشنات قول آيات ربي خن خناني نما شاغلت نسون أكنات جراد أولئك والركسيسون والرقا وأنما شاغلوا بتاتسون لما جلسوا داب بكم ساملت وأن دلقسم بكم سرت دابتيتي مني بكم سيسا نجاباس خلاقة جيلو إسالتو سني بخيتي مت inni beekumsaan maletti kas dalagaa beekumsa isa fayyadu hin qabu jechuudha. Ulaa'ika warri akkasiituni lahum cadaabun muhiin guyyaa qiyaamaadhaa azaaba isaan xiqqeessuutu isaaniif jira. Ka isaan xiqqeessu isaanii jira warri akkasiisan. Akkuma reefu kaan faarsi asittis gaa kanani arrabsi kaan milkaa'oodha jedhee kuni gaa hongawa jechuudha. وإذا تتلى عليه آياتنا نما كسيسن نما غا نما جلسوا ميشا نما جلسن بيتسني وإذا تتلى عليه نما كسيسن ارتقا غرام آياتنا آيان نخنيا ولا غرغل مستكبرا حال خبون تهنج ندغيفتو آيان قرآن او غاي سر غرام ربي وان سلاجان آيات رب تعالى رب راي غرغل نيبونا جنين إن غرفمو آيات ربي خنان إن غرفمو إذا تطلع عليه آياتنا ولا مستكبرا غرغلا إن أقيفتو آيات خنرة حال خبون تهني كأن لم يسمعها فكين سوالي جنان أكان ما آيات خنتكان أغني اتفقاتا مال آيني هون إسا جيرجيرو هندن دي سنجر جيرتو أكان ما تكان أغني تا تا إيرا غرغلو خيست كان في أذنيه وقرا أكوان قرسا خيس دودم من جبت كوان نما دوداتي نمني دودان أغا قران أغايه وقال أغيوان سنت فيدت إني كسيج فبشره بعذاب أليم نمكسان عذاب ليس سنساهمي جمي نمكسيسن قرتي نما هالي كسيسن عذاب إساء أديس عذاب ليس يا محمد وياك يا مال عذاب ليس إسان أديس إن الذين آمنوا وعملوا الصالحات Warri amanan Rabbitti rasuulatti ha gaarii dalagan gaarii Rabbiin dalagaa je'een rasuulli dalagaa je'een warri dalagan إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعيم بر إسانيف مسنوق أنانيت إساني جرا مسنوق أنانيت إيه خجناتا خيسة الرانديمني سنيت إساني جرا بكا كانن إسان جراني خالدين فيها خيسة أبتان الرامبان جنات سني الرامبان وعد الله حق أبرسان ربين بايلم إساني سيني بايلم وقال آخدي وقرتيقا حفو قمن بايلمني ربي هن حف خانا مانها بايلمني ربي كم جي نما غاري دلق نما ربي جالك دلق جالك دلق نما أمري ربي فرد رسولا فرد نمل كوا نمل كيسا جي ربي فرد إيه. وهو العزيز الحكيم ربي برجبا وان دلق خيست وندا جبي جبا نم تقولي بس انجفت وندد خواهن داو بك اسم ملتو خاو حكمة وقيسكا جابا خني فحكمة جابا قب ربي سني خلق السماوات بغير عمد ترونه ربي بر خؤوم سني سميتنا خؤلفود خؤلفود امس وقاومت خلق السماوات بغير عمد ترونها وتبا اسنقرتن كان مليخ ربي سميتنا قل تبا أملت وألقى في الأرض رواسي أمس كغا دچي خيسا كدربه غارة غارة تيس خصوصوني إن سنيجي مالف غاوني غارة خنقول إيه خيست ألقى السماوات بغير عمد ترونه وألقى في الأرض رواسي غارة غرغدا الرد بجت دچي خنا خيست ميداب أن تميد بكم أكدا چينتم إسنين سوسونيف يو خاتي دچينتم سوسوتي وان إسي قبا جروب بربد بيلدان نبد نمني نبدا وهم دابد أكدا چين سوسونيف شخالا قريب جت ربين غارخنا إيه كرسوسونيف أكسين تيسو خنا غارخنا قبا قد وبث فيها من كل دابة وهم داو خفج عاسي دچي خنا خيسة خفج عاسي ربي دابة وان لفرد وان أدى أدى بيلدان نما وججرات تعتاد تمخاغل تعتاد وان دچي رجل تنما وججرت هغالا في لوني في رئي وان إنسان تفيد ثاني أماس قا إنسان تفيد بقر الوحشي إمار الوحشي تمخا خيسة جرتوس خفج عاسيت قرير را فيدتني قرين أمو ملتو دنديتي ربي رنا مكازيلت وأنزلنا نبوهن من السماء دومي سر ماء بشان روبا روب سريت دومي سر خروب سر فأنبتنا خمقرسن في هذا خيست من كل زوج كريم وهم دوام ببريد ايه غوسا غوسا مال دوميسا سني روب سني نما قرسنا دچ خيست وان ببريد تأجته قال على اندسج خانه هند ما قرسك ربي روب سني ونس فايدة إنيوت فايدة نماتي إيه. فأنبتنا فيها من كل زوج كريم إيه وان هندك غوسا غوسا قرتي ببريد توقال على نماتي تول خانه هند قرتي ربي ما قرسك إيه خفايداك أبو خيجانو قال على قرتي إجتيس دس أنا ما قرسك ربي روب سني هذا خلق الله خوني أما ربيتي فأروني مينا نأوديسا هذا خلق الله خون أما ربيتي ما القول ربين سمين أؤم ها تبا أملت داتشي أؤم أما داتشي غيستي غارة غرتي غيسا قد في خالقته أكدتشي نسوسونيف أكسمتي وهندا داتشي غيستي ولا فردي مهندا أؤم ربين أكسمت بميسر ربي روبا روبس روبني سونيني مايري مايري لمأني مايري خوني أما ربيتي فأروني ما أسوديسا ماذا خلق الذين من دونه ونئس ربي قد تقبرتان ثم ونئسان أومن نغرسيسا مي أوديسا فأروني أخبروني نا أوديسا ماذا خلق الذين من دونه مي ونئسين أومتمال ونئسين قبرتان تون إيه مي نغرسيسا ونئسين قبرتان تون مال أومت ربي قد تيسين أومتهن جرد بل الظالمون في ضلال مبين ونسين أمتين جرد أمان مشرك توتا جلنا قدا خيس جرن جد جلنا إفاق أبو خنا خيس جرني خاك الرافق قدا خنا خيس جرني إيه. ولقد آتينا لقمان الحكمة نتي خنيني في لقمان في حكمة وقم إساني خنيتو إني قبل التشغالها قبروتان ربي الرا إني قبروتان صالحة جاء لقمانكم إيه لقمان الحكيم جاني مال إساخنيني بيكم سإساخنيني دين كيسة أكسمت أكلين ساتس نقاقب أكلين ساتس فياقب دي مرات أمتي قوتو حق أهو قادو باتي حق أهو نم مال جي ربي إنسان أنشكر لله إسان جنة حقان غبرما خانا غلطهم فاتو جنين وقلنا له أن اشكر لله ومن يشكر ربي غلطهم فات فإنما يشكر لنفسه بر غلطهم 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 فاتهم سن إسا غلطهم فاتهم كني ربي غلطهم فاتهم كني غلط إسا غرتي غلطهم كني إيه غلط إسا غلطون كوني نمني إسا غلط غلطي غلط إسا غلط غلطون سوني فإنما يشكر فإني غلطهم فتبر لنفسي مساتي فيه فايدان غلطهم فتو سني ربي غلطهم فتو لا لأنتما متى ساتي اسم فيدي إسا غلطهم فتون سوني اسم أبوا قوتي إيها تنافو إسا غلطهم فتلا إسا غلطهم فتون فايدان سني لب مساتي فيه ومن كفر خديج سغلتهم فتودم هاي خديجة فإن الله غني عن غني أكان قبر ما أنبر دريس أنا متكت اللي إن هاجموا عيسى غلتهم فتو فإن غلتهم فنستس إن هاجموا إني دريسا إيه غلتهم فتو سنين راي دروم سي وتكن هاجم إني فارف ماذا حميد إذا فارو جرا غلطهم فتنو غلطهم فتو باتنو إني فارو إنما غلطهم فتستسين هاجمو إيه نمني سغلطهم فتو مودن ثم تاساتي في ومن يشكر فإنما يشكر لنفسه إن جتش غرتي جتشوني جتش لقمان تهوني ملاج تكرم ما تكنج أنشكر لي جني إسان ومن يشكر فإنما يشكر لنفسه ومن يشكر خغلتهم فت ربي فإنما يشكر غلتهم فت وسوني لبمساتي أما لو لقمان كان يقولني ما لا ربي يقولني ما لا خدم ربي قاري ومن كفر إن الله غني حميد وإذ قال لقمان لابنه ميو يا محمد وان هقا لقمان جئي هالة خبر ستاتين المساتين وهو يعيد هالة خبر ستاتين المساتين ميو دبر يا محمد يوقع إساف نسيحة يعدو غاريات لقمان المساتين ما جئين يا بني لا تشرك بالله حقا برامته ديسين تكل عمر إيه إنجي أساتين ديسين يوغا إساتين ديس دلوبوتين ميتابر ونكنا جنوما إن الشرك إساتين ديسون لظلم عظيم شو درتي شركي قدار أجاما ظلمين أسيخوني ظلمي وان براتي مي شركي دبا شركين ظلمي قدولا إن الشرك لأعظم الكبائر إلا قد دليل أجا شركين Diliin gurguddoodha qabdi. Isa qindeessuu keessa. Isa qindeessuun sun irra guddoo diliidhaa jedhama. Irra gurguddoo diliidhaa jedhama. Irra fokkataa ammas diliidhaa jedhamte. Diliidhaa jedhamte. Silaa dilii waan barbaadu waan bareedu. ووصينا الإنسان بوالديه ilma namaa ni ammarre ni ammar tola dalaguudhaatti haadhaa fi abbaa isaati tola dalaguutti ammarre akkam jennee anis kullii walii waalidayka jennee ammarre. Na galatoonfadhu haadhaa fi abbaa keetillee galatoonfadhu an haqaan sirraa qaba siin uume haadhaa fi abbaan keetti galatoon sirraa qaban sababa uumama keetiitti. حملته أم وهنا على وهن وفصاله في عامين يدور في دبين ووصينا الإنسان بوالديه أكم جني أنشكر لي جنة أمره حملتهم هاد حق هاد أم سود أب دبين كن يدور تج بوالديه حملته إنه باني أمها تسعة abbaa je'eeti waa haqa haadhaa dubbate rakkoo waan haati dhaabbatteen dubbate asitti. Haati galata guddaadhaa ilma biraa qabdi. Hamalatuhu ummuhu haati isaa inni ba'atte garatti. Wahanaan haala gartee kata da'ifa taatu taate. Hoggaa ilmu gara fuute ni da'ifte akka isaa itti dhufe. Deydee jedhaniini ni taabdi jechuun ni laaftaati. وهنا على وهن هجمة بعتو قرتيس لاني ضعيفت أما زيب يوغا ضعيفتيس قا المون تنقرا خيسا وقاتي ست وفتخن المون ألفيت تلفات حالي سيداني جرجيرم أكا دران جرت سن الرا جرجيرم وفصاله في عامين مو هرمقون ساعة هرمراقون ساعة متلاماتي هنقا بأتيتي eegasii amata lama luusiftee akkasitti gaa amata lama guuttee ijoollee. Hangi garaa taa'e amma asitti suuraa kana bakka tanatti hangana garaa taa'e jedhee irra xiqqaan garatti ba'atuudhaan baatii jaha. Guutuun ammoo baatii 9. Ilmoon hoggaa jiraatu wartees jaarraa qabii hanga 9tti ni jiraate. Amma hangana ba'ate jennee asitti nu himi. Suuraa jaasiyaa kee suura gartee ahqaaf keessatti dubbatee jira immoo. 30 shahraa jee. Kuni amma hangi luusisan amata lama gaa guuysisuun amata lama akka ilmoon bakka gahee wanni ta'uudhaaf amata lama gaarii. Anis kullii wali waalidee ilayya almasiir deebiin keessan garuma kiyyaa isiyyaa gartee ilmaan amma eenyu baate. وصينا الإنسان بوالديه ilmaaf ni dhaamne jechuun gurbaadhaaf amma gurbaa mu'minaatiif dhaamne tola oolii jennee dhaamne haadha teessanitti. Ammaa soo maal jenneet isa ammar maal jenneet isa ajajne anis kullii wali waalidayka jeen isa ammaree tun jidduudha dhufe. Ilayya almasiir deebiin keessan garuma kiyyaa booda. Abbaan gaaf jiraattanii hanga jiraattan boodaan deebiin teessan garuma kiyyaa. وإن جاهداك على أن تشرك بي yoo haadhaa fi abbaan kee kun si cinqan ati natti qindeessutti natti sharrasiis natti qindeessi isa qindeessutti yoo isaan dirqan haadhaa fi abbaan kee yoo ani isaan si cinqan ما ليس لك به علم waan ati hin beeyne shirkii ati hin beeytu yoo kanatti si dirqan haadhaa fi abbaan kee yaa nama mu'minaa ilma mu'mintaa yoo haadha abbaan kee si dirqan ati naqindeessuudhaatti nama biraa naqindeessuudhaatti gabbaruu kee keeysatti ati na gabbaruu kee kana keeysatti kabiraa isaan wajji gabbari jedhanii yoo isaan si cinqan waan ati hin beeyne takkaahuu hoo على أن تشرك لي بي ما ليس لك به علم وأنا تنبين كاخاني دلت سياما دلم وبرات سياما أتي ناوجين عبادات خيست جبروا خاتنا جبرت خنا خيستي يستكين ديسي جاني نتكين يسكين ديسي جاني وإنسان سكين كان فلا تطعهما إسان قاسا إيه وإسان سنجان سن إنجيني دي دي مالك قوني لا طاعة لمخلوق في معصية الخالق جد إيه مخلوقتك وما ايجون هنجرو ربي تدل أو خيست أبا فديهاتو هاتو أبا هاتو فديهاتو إيه إسان إنجيني وإنسان سنجان إنجيني وصاحبهما في الدنيا معروفة إساني وجه جرادو غاروما وان دنيا خيست وان دنيا لالو خيستي غاريت أولي تولت أولي وجه جرادو وان دنيا خيست أمولي قلامت تدنيا خيست إساني وجه جرادو وان دلين خيسن جر خيستي وجه جرادو وصاحب ما في الدنيا معروفا وان شريعان اتأجى جهمتون قبل شريعة خيستي وججرات وان دلين قبل خيست وججرات واتبع ديب سبيل من أناب إلي خرانا ما خراخي يديب سنديب ور خراخي يديب سنديب خرا سنديب يني نما خرا دلي سار خما خديبي خنت أماني خرسول خيت أماني خرا خنا أتيس ديمي تبع سبيل من أناب إليك خرانا ما قام خيتيب توبة دلي سر توبة خرب جل ديمي خرسول جل ديم سنديمي ثم إلي مرجعكم إذن جبتنو ديبين كيسان أبا غاري دلق خهمتو دلق هندي خيسان ديبين تيسان غرمخيا فأنبئكم إسان ابنين أديسا نمسني بما كنتم تعملون يسنيفين أديس فأنبئكم إسنيفين ما كنتم بما كنتم تعملون وانسن دليدن جد تكو في دو وانسن دليدن سنيفين ما ربنا ستي يا بني أما لقماني إنها دلغان غارين تيوتات دلغان هم تيوتات إنها دلغان غاريو هم تيوتات إنها دلغان هم تيوتات إن تكيوتا إنها إسين دلغان غارين إنها دلغان هم تون إن تكيوتات دلغان سن دلغان غارين سيوتات دلغان هم تون سيوتات مثقال حبة هنگ فريد آيوتات فري زنابي تكيوتات قمت أنقوم منار بالرافو خراب مثقال حبة من خردل خردل الرازنابي يوتات وانتي كين خيستي قادان دا دبريت آنا تكو جتو يوتات دلقان نمني دلقو سن دلقان غارين سن يوتات دلقان همتون سن يوتات هانك فيري زنابي يوتات فتكون إسين سن خبوت في صخرة في صخرة دتي غير مني خيس غارة خيس خبوت أبان سبا كين خيس إسين تكون غارة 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 خيس يوتات إسين سن فيرين سن تكون أمر غارة غارة خيس يوتات أو في السماوات Takkaa samii keeysatti bakka takka keeysa yoo taate وفي الأرض تكا بكما تكا دجي غيسر بكا تكا يوتات يأتي بها الله ربي نسي نما في داجة تيكو رجين إيسو هيتي إيشو أي سبوت دجي خيسبو إيغار خيسبوت مراني أما سخران ستي غارة تغار خيسبو تكا سمو مخيست تارقم تكا دجي خيسك أرقمت تيكو رئيسين سن وان تكشورا يأتي بها الله ربي نسيسا مفدا إن الله لطيف بل ربين خير رحمتك أبا قبرو تنساتي برحمتك ودا دلي إسان دلقن سان دلقي لا علينا ما تنجرجرتو لطيف خبير أما سواهم داوني بيخا دلقاتي سنسقاني بيخا كستي اي بيخا داني تكين يجي ربين دلقا نمني دلقن إيسو غاريو تاتي تكو رجيتي تكو رجين إيسو غلط الرن ما خبر يو همتو تاتي سوني هم تكو جين إيسو غلط مرة كفر تنافو غاري تكو سنتفتني وان همتو دلقانيس وان يكون همتو تكو رجانين إيسا تكو متناتو سببا بدين نمكيسي ربي قام فمن يعمل مثقال ذرة خيرا يره جيدا نمني أنك غرتي فريدي كشو ذرة متيتك وان تك غاري دلقين مارقا غرت أكد مفالا سنيتيس نمني همتو دلقا هانكا ميتي ديمتو تكواتي كشو دلقي غلطة سين مارقا ربي يا بني أما جدوتنا ربي وان براد بتيت وان جاهداك جي أوفي أرابات بتيت يا بني جمس إسان تجي إنو جي لقماني جم ريفو جدو وسينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي نقالتهم فتي جنيت أمر أمس دي بإيتي يا بني إيه جاخب وسين خخنجوين لقماني إنها إن تك مثقال حبة من خردل فتكون في صخرة وفي السماوات وفي الأرض يأتي بها الله أما خنا رب ماجد لا خنا لقماني يا بني إنها إن تك مثقال حبة من خردل ربي جمع إنها إسين همي باني دلقان غاري دلقان همتون يوتي كاشو تاتت ربي المدفان مفيدا إسسن دبريتي أماس يا بني لقمان أقم الصلاة صلاة الآبي أتي يروسا إقل وأمر بالمعروف قارتنا ما يا وان شريان اتياما وانهى عن المنكر وان شريان إراد أورجت الراد أورجمت وأمر يامي بالمعروف قارت يامي وانهى الأورج عن المنكر منكر الراد دروان اتيام تسن وان اتيام تسن درئي فيه دلائديتنا متيام وان إراد أورج تسنس إراد أورجمت اتيام حكمة الآن اتيامي لافتو الآن اتيامي اتنجبيسين قالت يام تسن أسلوب حكمات أكا حكمات اتيامي أكا إنسي رفض واصبر على ما أصابك يبقى خرا غارتنا ما يام هم ترايس نما دوغا نورأتي غارتي هم تسني الرايس ركون ستي أفوني مال ورأتي هم ترادو بتسني الرايس هم ستي أفوني مال يبقى سما تسرا بربادم واصبر أبس على ما أصابك واسيتو إيران أبسي يبقى غارتنا ما يامن تكاهم ترايس نما دورغان ركون نمت أفوني مال يبقى ركون ستي أفتي إيه إنت كسبت ترفتي أبسي دعوة خنرت أبسي خرا غاري خنرت غانا ما يامن هم ترى غانا ما دورغان ركون إبتنا أبستي هاجم تكونس تنافو أبسي إن ذلك خجنسون لا تدابون غارتنا ما يامون هم ترى ما دورغون Haaya karaa rabbii kanarratti obsa qabaatuun rakkoo namatti dhuftu sanirratti obsa qabaatuun min azmil umuur dirqamoota amrii irraa dirqamoota waan dirqiitii jechuudha. Waan lallaaftuu miti. Jajjabii dalagaatirraa jedhamti. Min azmil umuur dirqoolee amriiti. Dirqiidha wanni kun waan laaftuu miti. Azmiin asitti wanni irraa fedhame waan jajjabduudha jechuudha asitti. Wasaayaan amma reefu jenne kuni waan jabduu irratti bololuun barbaadamu, irratti obsuun barbaadamu. Waan dirqamni irra barbaadamu ta dirqamaati jechuudha isii kanarratti obsuun dirqama jedhamti. Waan jajjabduudha qaama jajjabduudhaan irratti obsii ati. Waan laaftuudhaa miti waan jabduudhaan. Walaa tusa'ir khaddaka linnaas rabbiin jambase. Aboo fuula kee garan galchin hin jirjiirin namarraa dhugaa dubba isaan dubba takkaa dhugaa isaan si dubbisanis isaan hin tuffatin ittiin boonin ittiin boonin ati isaan xiqqeessuudhaaf fuula kee irraa garan galchin itti boonuudhaaf ammaa soo ولا تمشي ديمين في الأرض دشيخيس مرحم بونتين ديمين وقادم تججلتي بونتين ديميني يبقى قبي وقادم تج إن الله لا يحب ربين هنجالت كل مختال نما قرتي بون تفهم في ربين نما بون إيه نما بون هنفقون خايف دادو سنفقون فخور كيدو دادو سنفق ربي نما كم جالا نما قايف قبيدي خمبون سنجالتا واقصد في مشيك ديم خي ستيس جد وليستي سوتا سنترت جرجرتي سنديمين إيه سوتا غرتي نما غرتي تواضع تو قبو سنتي سوتا ديمين هنجرجنيني سجد وليستين واغضض من صوتك وقانا ما هو جاسد سقاليتي تليك قبي هنجيني هللبيني تبقى قبيت وقادم تس ديم سخيخي ست بونخي مجلسين إن أنكر الأصوات الرجبمتون سقالوني سقالين جبمتون إيه sagaleen jibbamtuun rabbi bira jibbamtuudha sagalee har'eeti ati gaa sagaleetti olin fuudhin jechuudha maal goota malee haya jiddu galeessuma ta'e jechuudha sagaleetti olin fuudhin waa hunda keessatti dhugaa deemtus ati if qaqqabi hin boonin sagalee teetis qaqqabi jiddu olin fuudhin. Irra fokkattuun sagaleedhaa sagalee harreeti. Sagalee harreeti jechuudha. Sagarreen dhugaa shayitaana arge agarti iyyiti jedha. Dhugaa shayitaana agarti iyyiti. Kanaafuu sanittis hin fakkaatin.